سهرة مع إبليس. أقول بالقصيدة قبل يومين ليلة 1 بشعبان، مثل كل يوم أقضي ليلتي سهران. قبل يومين ليلة 1 بشعبان، مثل كل يوم أقضي ليلتي سهران. أبحر للنجوم أنطر نجم سعدي، وتضجور بي بعيني والسعد ما بان. وعلى طبع صحبني من صغر سني، أقضي الليل بين مهافة الأوزان، وأنا ويا القوافي مناشد على الآه، وعلى ضيم السفينة الفاجدة السفان. مرة أبكي على حالي ومرة أتغنى غنى العايش بغربة مو غنى البطران، وأنا ويا القوافي مناور على الآه، وعلى ضيم السفينة الفاجدة السفان. مرة أبكي على حالي ومرة أتغنى غنى العايش بغربة مو غنى البطران. وقبل ما أبدي واكتب صدر أول بيت، لن وافد لفاني طوح بركبان. لفاني وقرب يمي لن شبح ميشوم، كل خطوة اللي يذبها محايل وبهتان. من هو أنت وش جابك بهذا الليل؟ من هو أنت وش جابك بهذا الليل؟ قال إبليس أنا جيت لك سلوان. من هو أنت وش جابك بهذا الليل؟ قال إبليس أنا جيت لك سلوان. قلت له وكمش من لعنة الله عليك يا الفرقاك عيد وشوفتك أحزان. قلت له وكمش من لعنة الله عليك يا الفرقاك عيد وشوفتك أحزان. أبو مرة زعل مني وخزرني بغيظ، مثل الذيب لمعط لو خزر زعلان. قال ايش مالك انت وياي يا ابن ادم، علي ترمي الشتايم واللعن الوان. تعال اقعد او خل نتحاسب انا وياك، وخل بينك وبيني يحكم الوجدان. انا الباري امرني اسجد الادم، وما نفذت امر الخالق الديان. قلت يا ربي انا اسجد لوجهك، لكن كلف علي ما اسجد الانسان. خلقت آدم يا رب بقدرتك من طين، وأنا اللي خلقتني من سنة النيران. غضب رب الجلالة وقال روح ابعد، وطردني من العبودية ورحت ندمان. هذه قصتي ويا الباري يا ابن آدم، هالنوب ارجع لقصتك يا ابو فلان. هذه قصتي ويا الباري يا ابن آدم، هالنوب ارجع لقصتك يا ابو فلان. من قابيل ابديها الشتا هابيل، شلون انسفك دمه ذولا موش اخوان؟ هم انا الذي يوسف رميته ببير، لو اخوته وتالي تهموا السرحان. هم انا قطعت منحر نبي يحيى نبي وينذبح ما تجاوبني ذنب الشان. هم انا القلت يا ناس يعبدوني مثل فرعون وتحدى قوى الرحمن. هم انا القلت يا ناس عبدوني مثل فرعون وتحدى قوى الرحمن. هم انا الردت اغدر نبي موسى يوم اللي قلب ذيك العصا ثعبان. هم انا الردت اصلب نبي عيسى على ذاك الصليب قباله النجران. هم انا الجبت وحشي على الحمزة وكلت شبده مثل زوجة ابو سفيان. وحق ربي التعبد الناس يا ابن ادم، شفت منك مصيبة شيب الرضعان. ابن بضعة نبيك طاح برض الطف، وجسمه بلا جفن وتشفن بتربان. وبني جنسه اعتنت من كل مهب وصوب، على شتلك صدت أمواج من فرسان. عقب شتله انحمل فوق الرمح راسه، او صدر حسين صار الخيل هم ميدان. يا ابن ادم عقب ما وذروا جسمه، على ايتام وحراير حرقوا الصيوان. هم انا القلت اقطع نزاع القوم يا حرمله وروح اضرب طفل عطشان. هم انا القلت اقطع نزاع القوم يا حرمله وروح اضرب طفل عطشان. هم انا السبيت اطفال فوق النوق، ويسيره بنت علي وتوقف وسط ديوان. اش كثر من عقب شتل حسين اهل بيته. اسمع ابليس شو يقول. اش كثر من عقب جتل حسين اهل بيته شافوا محن وهموم وغصص واشجان. اشكر ربك يا لأن جعلني ابليس وما سواني واحد من بني مروان. اشكر ربي يا لأن خلقني ابليس وما سواني واحد من بني مروان. ما اذكر لك ايش عملت بني العباس بالخدمة. هم انا اللي ردت اصلب نبي عيسى على ذاك الصليب قباله النجران. هم انا اللي جبت وحشي على الحمزة وكلت شبده مثل زوجة ابو سفيان. وحق رب التعبد الناس يا ابن ادم شفت منك مصيبة شيب الرضعان. ابن بضعة نبيك طاح برض الطف وجسمه بلا جفن وتشفن بتربان، وبني جنس اعتنت من كل مهب وصوب. على شتلك صدت امواج من فرسان، عقب شتله انحمل فوق الرمح راسه وصدر حسين صار الخيل هم ميدان. يا ابن ادم عقب ما وذروا جسمه على ايتام وحراير حرقه والصيوان. هم انا قلت اقطع نزاع القوم يا حرملة وروح اضرب طفل عطشان. هم انا لسبيت اطفال فوق النوق ويسيره بنت علي توقف وسط ديوان. اش كثر من عقب شتل حسين اهل بيته شافوا محن وهموم وغصص واشجان. اشكر ربي شيل ان خلقني ابليس وما سواني واحد من بني مروان. ما اذكر لك اش عملت بني العباس، روح انشد عليها السجن والزنزان. ما اذكر لك اش عملت بني العباس، روح انشد عليها السجن والزنزان. جرايم لو ان اذكرها المقام يطول ومن همها يطيح على الارض ثهلان. انا ادري ايش تريد تقول يا ابن ادم، تقول الماضي وله وانقضت ازمان، واحنا بالتطور والعلم صرنا وراح الجهل واهله وقوض الطغيان. يا طغيان هذا الراح يا ابن ادم، راح الروسيا اللي هدمت الشيشان. يا دولة الذي ما بيها ضيم وجور، وياه اللي ياخذك عنها هو النسيان. يا طغيان هذا الراح يا ابن ادم، راح الروسيا اللي هدمت الشيشان. يا دولة الذي ما بيها ضيم وجور، وياه اللي ياخذك عنها هو النسيان. بالهند المجاعة تريد تنساها، لو حرق المساجد برض باكستان. لو تنسى مذابحها قبل عامين وبشيعة علي عملت افغانستان. لو تنسى اللقيطة التسرح وتمرح ما بين الجنوب وهضبة الجولان. اش تنسى البوسنة لو مذبحة قانا، لو تنسى المآسي اللي جرت بالسودان. اش تنسى البوسنة لو مذبحة قانه، لو تنسى المآسي اللي جرت بالسودان. لو تنسى العراق اش حل عليه من ضيم، وبسجن الطواغي ترزح الشبان وفوقاها الحصار عليه من كل صوب. وشعب العزة صار اسمه شعب جوعان، والتترجى منهم خير للتحرير للهدم بلدهم أصبحوا أعوان. والتترجى منهم خير للتحرير للهدم بلدهم أصبحوا أعوان. يا ابن آدم قضيتك أصبحت سلعة وتجارة وضرب أموال وسفر بلدان. يا ابن آدم قضيتك أصبحت سلعة وتجارة وضرب أموال وسفر بلدان. كل هذه وتقول إبليس يا ملعون، إيش عندي وياك يا ابن آدم يا عالي الشان؟ آدم نبي وما طخيت لراسي، وانت تسجد وتركع للأمريكان. آدم نبي وما طخيت لراسي، وانت تسجد وتركع للأمريكان. هاي أمريكا هاي اللي بيها تتبجح طلعت بالمذلة من أرض لبنان. آدم نبي وما طخيت لراسي، وانت تسجد وتركع للأمريكان. هاي أمريكا هاي اللي بيها تتبجح طلعت بالمذلة من أرض لبنان. واختمها وأودعك بعد يا ابن آدم، كأنك ما تريد لسهرتك سلوان. لكن عندي وصية وياك، من تلعن العن نفسك ولا تلعن الشيطان. لكن عندي وصية وياك، من تلعن العن نفسك ولا تلعن الشيطان. طبعا أنا قلت له أنت الملعون يا ملعون.